کینسر اکھ مہلک بیمار ات مز مبتلا گھنہ بروہی اگر تشخیص گھے واری چانسز اس کہ یہ گھے نا ات مز مبتلا ونکس بہ موجود ڈاکٹر مفتیز آنکو پتھالوجی لیب یم زن ام حوال کم کران پور دنیا مز ون کینسر انسیڈنس کینسر کیسز بڑان کینسر کیر ہاں ایڈوانس گھن دہ کینسر کیسز تڑان مگر امک کیور ریٹ تڑان لیٹ سٹیجس پہ یا ارلی سٹیجس پہ یت سٹیجس پہ زیادہ پھولیومت آسان ڈاکٹر صاحب یم ٹریٹمنٹ کران تمن تروٹ ہیکو تم پیشنٹس وچت یم زن کینسرس مز مبتلا ہیکن گھت چونکہ اس آنکوپیتھالوجی مز اس کر کوشش دی اکھ انیشیٹو کرو باقین یم ات مز ماہر کینسرس مز یت اس اویلیبل میڈیکل آنکالوجسٹ سرجیکل آنکالوجسٹ گیسٹرانٹالوجسٹ یورالوجسٹ ریڈیالوجسٹ تو اس پیتھالوجسٹن ست بناو اس اکھ کنسورشیم اکھ گروپ اس کرو کوشش سکریننگ یت کر انشاء اللہ ڈائبٹیز اس ایٹیالوجی ات یم وجوہات تم وجوہات تمے یم زن کینسرس تینسرس مجھ چیز بڑے امپارٹنٹ ارلی ڈائگنوسس فسٹ ٹائم رائٹ ٹریٹمنٹ اس لیے فسٹ ٹائم رائٹ ٹریٹمنٹ تو ویلیبل ارلی ڈائگنوسس مجھ سکریننگ گائڈ لائنز تہ اویلیبل